أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال مولانا الإمام الصادق عليه السلام من صام ولم يؤد الزكاة فلا صوم له إذا تركها متعمدا. عرض سلام و ادب. السلام علیکم ورحمۃ اللہ. ماه مبارک رمضان آخر ننگی مرسون عید فطر ننگی مور چانا غتانا فدریه مسائل که تو چک پیش چاین ولذا مناسب شس شون چک دی بارے انو مطالب ری ارزا باید پاو. یوکس اهمیت زکات فدریه بارے انو مولا امام صادق علیہ السلام فیق پس کا سلمولت دی زکات فدریه و زرنا من تمام الصوم روزه گنریا بخنی چیزات کنی شتیان اگنین ولذا دی مل لکھونس پیوت پی روزه پو گنریا سچک پیوت پی مینگنا باید آخر لا زکات فدریه چار برگوشاین. اگر گاسو چی که روزه دکتوک ولی عمدن و شتن دی فدریه پو کتو متن نکتو فلا صوم الله خوی فرض اصلا من روزه یدمد گویا روزه مدو کننا چوخسین زره. خب مسئله شرعی کنانا چی زکات فدریه قرآن چی ازر چین زربا و مطمع روشن که شب عید لا بالغ انکان عاقل انکان و فقیر من می ہوشاں یود کھان دی شخص پو کی شرائط کے تیوتاں دون یمبو قرآن نا کھری د چک تحت تکفلانو گیوتاں خوز د چک سوین چی گیوتاں ادی افراد کنی گار ریشی تیانوگنا کیلوسم سواع چی چک زرچین کیلوسمی حساب کیلوسم عام طور کنت زاید پیزا چاس مثل براز زره یا ٹکی زره نسکرو خلاصہ چیک موری کھون زاد نگا تو دے حساب پو گار رے کیلوسم خوشی بار وشاین جو فقیر لازا چستانگ مروشاین یا دے قیمت پو تانگ مروشاین خب دولا غتا زکات فدریه زر زرسین. اگر خود زچاس پو خوران تانکا تو دیاو اما قیمت پو تانگ مزوستینو دیو غتا توجہ دو پروشا قیمت پہ کہ منظور پو چین جو زربانے دینا عام بازار لا دی زچاس پہ فرض دی براس پہ فرض یا نسکرے فرض دے چا قیمت ہوتاں ادی قیمت پہ منظورین نہ ان کی درنگا تیگاہ مثلا ڈی پی کے سستات ہو بیت یا کھورانگا ہٹی پہ چیز مانا سستے گا تاہمت ادی قیمت پہ تاں سے میان چا عام بازار لیوت پہ دینا قیمت پہ حساب چھار وشا. وانی سریسی مسئلہ پو زکات فدریه چار باید پی وقت پگاو انجو زربانه کسال مولد دیانا ای تیزان لا نیوار گس پی کنه غروبی کنه شروع چا چاین غطان فینگ مین چاین زکات فدریه اما آخری ٹیم پو گاو انجو زربانه کسال مولد اگر که تو عید فطری فیق باید پی قصدن اراده یود نکه تو دی وقت پی فیق بسندون لکھوز فینگ مروشاین. اما اگر فیغنو شرکت باید پی فیق باید پی اگر قصد که تو مدنا دی شخص پولا ظهر سقپا اکثر فقهاز که سلملت ظهر سقپا خوز فینگ ما مینچاین یا دی وقت پیانو اگر که تو فقیر کران لاخچب زیاد نکه تو متکمل لطنگ مرگوشا جونز لجاقسی انچمین. اما اگر که تو شخصمو خواه تنگ منینچمید لاخچب مد نکه تو کم سے کم دی فدریه پو الگ بسه فینگ سے جاق پر وشاین. و سمیری سنگاتا سسا مسئلے ایتی چھان لادے چک مہمان وارد چھتان دی مہمان پہ بارے انوک آیا مہمان چگیاں چگی دے چک میزبانی شتی آئیوں تان کوئی فدریہ پو مہمان پہ کہینا یا میزبان پہ کہین. فقہا کن اس کے اصل مولد چک خورنگ تان مغربی دون لہا بیار یبنا مانگمک فرق میں دیانگنو یا احتیاط چیدین دگمدنا کسال مولد کوئی نانخور حساب چھے تیامد. اگر کہ تو دی میزبان پہ نانخور حساب چھنے کہ تو نانخور زبانہ کوئی زائد پہ مخارج ندون تان سے خوش جخ سیوت خوش سو سیوت کوئی شیطہ دک پت و کوئی زچاس کن خوش چتق بسیوت زرچے چھنے کہ تو نانخور حساب چھنے کہ تو کہ آیت اللہ سیستانی فیق پس کم سے کم چھن چی دک پا زرد نانخور چھا یا بعض مراجز تقریباً چھنگی چھنسومی حساب چک دک پر وشاین زرد. اگر دی تر پہ کہ نانخور کہ تو حساب سونے کہ تو فدریہ پو فوقچائین میزبان پہ کا نایشی پہ کا
اگر نانخور که تو حساب من نکه تو ده وقت پیان چی خوران ما غروبی دون لین چی یار یبنا اگر نانخور حساب مسون نکه تو دی زکات پو فدریه پو سی که این خود مهمان پی که این. خب در فرض بس دی مهمان پو نانخور حساب چاد جغما خچی کو دیگه دوک سے کوئی نانخور این ادی وقت پیانو کی دی میزبان پہ کیا واجب نang آیا خود مہمان پہ خوراتا ہم نہ ینچی نہ یامین یا مہمان پستان نہ کہ تو میزبان پہ کیا بچائی نہ یامین جوزر بنا کسل مولد اگر کیا تو میزبان پہ کیا نہ عیاشی پہ کیا نہ اجازہ لینے غارستان ہے زر کیا تو خود اجازہ لینے کیا تو دے وقت پہ چنگ مشکل میں میزبان پہ جنگ میں لونا بچائین اما خورز خوری طرف سے چپ چاہتے کیا تو تانا ادی وقت پہ انوک ہم خورستانس ہمیں اس بولا میزبان پہ جنگ میں لوشائین خوز دوچی بار وشائین چار بار وشائین پس ہانا اگر کیا تو غارستان زر خوی کیا نا ایزن لینے کیا تو چنگ مشکل میں تانگ ما ینچائین و yang masalahnya anuk na cicik dare di federiya po aya di shakhs po khore zindagi bayot pe shahar pe anumet khamel latang margoshaina yana do min ma bahar lankher ba yanchain di barem fuqaha gunis ke salmolet agar ke to rang yod pe de shahar pe anuk rang yod pe shahar pe anuk ha manzur rang a met khamet yul murad min rangar duk shodna ده دوک سیود پی شهر پینو اگر فقیر چی که تو من مدنا ده وقت من باهر لخیر بیان چین چا مشکل مد اما اگر نه فقیر چی که تو یود نکه تو مستحق فدریه یود نکه تو ادی وقت پی که احتیاط واجب اکثر فقهاز که سلمولد باهر لخیر با ین چمین که ده فقیر پلا تنگ مروشاین و یان مسئله نیانوگ نغتا حدسیک داره نمزه و الکترونیکی نمزه کہ موبائل ذریعے کے چی بجوں اے اکاؤنٹ پہ انکتاں یا اے ٹی ایم ذریعے کا خلاصہ دی وسائل کن ذریعے کا پنے تاں آیا دیو فدریہ دی طرفے کے تاں من ینچائینا یامین فقہا کن اس کے سلمولد دی فدریہ پو یا یرس الگ بس فنگ سے جاق سے یوت یا درنگ ما فنگ ما یوت اگر ما فنگ ما فرض بس ای تیسان لدرنگ ما فنگ ما ان خوز کاٹے انگنا یا موبائل ذریعے کا پنیو اے اکونه تانوک سم فقیر پولا تھنچو تو سم اگر کہ تو فدریہ و مشخص مباید نکے تو چنگ مشکل میں کارٹ ذریعے کا یا موبائل ذریعے کا اے اکون پہ تانگ ما ینچائین البتہ دینو بعض مراجع مثل رہباری فقپس کا سلمولید فقیر پولا دی پنیو تھون زر تخفصون خوی اکونه فرد زر بود پو تخفصانا دیاو غتا زکاة فدریہ ادا سونسین دیاو ڈک چائین آیت اللہ سیستانی فقپس کا سلمولد صرف فقیر پہ اکاؤنٹ پہ تھون منا غطان رک چمین بلکہ چین جو زربانا خواہ زر برگوشا و دی فقیر پوز دی تنگھان پیشی تیان اگنا بینوان وکیل چوزرگو چوز بسے دو فنگ برگوشا و دو قبض برگوشا دو سون کے تو فدریہ ادا چچائین دو من صرف اکاؤنٹ پہ یونس پہ کا دو رک چمین خب دیو سون اگر کہ تو مشخص مبایدنا اما یوں تیار زکات مشخص بسیود فدریہ پو الگ بسیود ادی وقت پہ انو چونکہ فدریہ مشخص سو مزانا پینے کھورنگ مشخص بانا یا امال پو کھورنگ زچاس پو دو یانز دے بیان چمین جدے من مانا کہ اصل مولد اگر فیشز بس الگ بسیود نگا تو دیا چوک خوی اکاؤنٹ پہ دے بدل پینے تاما آتا ین چمین نیچی بار وشاین زربانا اگر کہ تو پینے تانا کہ تو سنال لکھوئی کہ وکالت کی عمر وشاین کہ غاز چولا زکاة فدریہ کی جاق سے دے رہا کہ گویا غیری طرف نہ وکیل بوس دو وکالت بس نہ لنچا خورس قبض بچا خوئی طرف نہ ودے لجوک پہ کہ مصالحہ بچا درنگ زیری زکاة فدریہ و دونگا جاغت دے مل سے کہ رہا پنے تا زرد تر پہ کہ خواہ تھن جوک پر وشاین دیا چوگا صرف الگ بس نہ اکونے انوک دے مل سے کہ تو آہلا زر پنے تا انوک دونگا تا مینچه من جیا خب احتیاط واجب پو اگر رنگ شهر پہ فقیر یود نکے تو دے فقیر پولا تو مد نکے تو باہر لا غتا خیر بیان چا خب در رنگ یول پہ انوگ یا رنگ گردوک سیود ندے فقیر یود تنچک احتیاط واجب خلاف ہے کہ خیرے یا چاہتانس آیا زکاة فدریہ و حساب سچائینا یا من ضربنا کہ سلمل چاہ مشکل میں دے وقت پہ انو زکاة فدریہ پو خی ادا سونسین یا زکاة فدریہ تا وچاں واجب
में इंशाअल्लाह खुदाए तबारक व तआला दी फरीज़ा माली दे हक़ माली पूंगता अदा बायुत पी नसीब शजदबुक व फ्रदमुचन माह मुबारक रमज़ान अमल लखोंस पे पींगते अमाल इबादत रोज़ान तिलावत क़ुरआन कुन खुरी दरगाह लकबूल बसंगतंगं में आखिरत ज़ख़ीरना तुन करार तानुक इंशाअल्लाह खुदा इरसंग मज़ाद पे के न चलत दियुनगत आखिरी माह मुबारक रमज़ान मछा चुकबा बाज़ हम दे हालत मानवी कुन लगे से तंग स्ट्रोंग लुक्स बसे खुरे इताअत दुख से खुशी नहीं बो बाज़ हम माह मुबारक रमज़ान न थुपे पिगामा किस्मत शजदबुक दुनिया के नरगल खन अमवात कुन गति का हक़ खन ज़वील हुकूक उलमा असातीद मराजे चाम से गचूज़ उस्ता ची के गति का हक़ योजना तंगना डसलुक्स योजना क्या तो ज़वील हुकूक व फैसंग दिमाह मुबारक रमज़ान पे ताज़ा तारगल खन दचिक खबर छोरिन योतंग फैसंग देनंग मरहुमा मग़फ़ूरा अपी हाजिया फातिमा की मखसूस इल्तिमास दुआ ज़रियत खुंगंगमा बेहक़ पैगम्बर वाले पैगम्बर अलैहिमुस्सलाम खुदा इरसंग मज़ाद उस गुनान लबख्शी बसे गरीक़ रहमत शजदबुक खुदा या रहमत न थोन योद न खोए दरजात कुन स्केच चुखों रहमत कुन इजाफ़ा शजदबुस नाउज़ु बिल्लाह दरा अज़ाब च योदना ध्यान पे अनुक खोए के न अज़ाब कुन लेने पैगम्बर न आले पैगम्बर अलैहिमुस्सलाम ने यम महशूर शजदबुस अल्लाहुम्मा अज्जिल फ़ी फ़रज मौलाना साहिबिल अस्र व ज़मान यंतंगमी के ना मेहरबानी रोज़ी हालत अनुयोद इल्तिमास दुआइन कि तमाम मरहुमीन सग़ बारन राय मरहुमीन ज़वील हुकूक व फैसां दी मरहुमा मग़फ़ूरा पे मीना यंतस फ़ातिहा तिलावत बाज़च्चा मेहरबानी अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद व